السلام علیکم دوستو، میں ہاں امان اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈیرے دا یار۔ امید کرینداں تساں وی ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ جیڑھے ساݙے یوٹیوب چینل تے نویں نویں ہن، جلدی جلدی سبسکرائب کر گھنن، فیس بک پیج کوں فالو کر گھنن۔ اڄ دی ویڈیو تہاکوں ݙکھلیندے ہیں، اڄ دا ولاگ تہاکوں ݙکھلیندے ہیں۔ اساں ݙکھلیندے ہیں اڄ اساݙے کنے کیڑھے کیڑھے گاڑیاں بݨاوݨ آئے کھڑن۔ اساں ہک دوست نال اڄ اے وی شیئر کر گھنوں۔ ݙکھلیندے ہیں اساݙے کنے اے دمبا آئی کھڑی ہے، ٹونک کیتی پئے ہیں، 2003-4 ماڈل ہے۔ اساں ہک دوست کوں اے وی ݙکھا گھنوں۔ چھوہر ایندا کم کیتی پئے ہن، ماشاءاللہ۔ ٻئی اساݙے کنے گاݙی آئی کھڑی ہے، جی ایل آئی 2014 ماڈل آئی کھڑی ہے۔ ایندا وی ٹونک دا کم کیتی پئے مکمل ایندا۔ اساں ہک دوست بھراویں کوں اے وی ݙکھا گھنوں۔ دوست بھرا، اڄ دا ولاگ ہا کنا، اساں ہک دوست انتظار کیتی رہ ویسن، اڄ دا ولاگ اساں اے کر گھنوں۔ لیکن اے آئی کھڑی ہے سامݨے کیری ہے، انہاں وی بریکیں دا مسئلہ ہے، انہاں کوں ٹونک شونک دا انہاں وی مسئلہ ہے، انہاں مسئلہ حل کیتی پئے انشاءاللہ اللہ دے حکم نال۔ ٻئے وی گاڑیاں تہاکوں ݙکھلیندے ہیں، اندر کھڑن، او وی ݙکھلیندے ہیں تہاکوں۔ ٻئی اساݙے کنے منی پجیرو آئی کھڑی ہے، اینی واٹر باڈی لیک ہے، اینی واٹر باڈی پاتی پئے ہیں۔ پاور پمپ ختم ہے، انہاں پاور پمپ وی پاتی پئے ہیں، پاور اسٹیئرنگ کم نہ کریندا پیا۔ اساں ہک دوستیں کوں اے وی ݙکھا گھنوں، تساں دوستیں دے مہربانیاں ہوندن، تساں اساݙے ویڈیوز ݙیہدے رہونے، لائک اور شیئر کیتی رہونے۔ خاص کر اساݙے دوست جیڑھے نا سعودی عرب والے، او وی ݙٹھی رہ ویندن، ویڈیوز کوں لائک we اور شیئر وی کیتی رہ ویندن۔ اساݙے دوست تعاون اساݙے نال ٻہوں بے حد کیتی۔ ٻئی اساݙے کنے آئی کھڑی ہے مہران، ایندے ایکسل والے کٹاں دی آواز ہن، اے وی کھل ڳئے ہیں، ویلیاں دے بیرنگ آواز ہن، او وی کھلیے سے۔ انہیں دی مرمتی کرویندے پئے ہیں، کٹاں نویں پویندے پئے ہیں۔ اے انہیں ہب کھلیے لاتھے ہن، گوݙا کٹاں چھوہر چا ڳئن، انہیں دے کٹاں پواوݨ ڳئے ودن۔ اساں ہک دوستیں کوں اے وی ݙکھا گھنوں، اے وی چیک کروا گھنوں۔ بقایا دوستیں بھراویں دے بے حد مشکور ہیں، اساݙے دوست اساݙے نال تعاون کیتی پن، ٻہوں زیادہ ماشاءاللہ تعاون کیتی پن، حد کنے زیادہ کیتی پن۔ تہاݙی مہربانی ہے بھائی جان، تساں ساݙے ویڈیوز ݙیہدے وے اور شیئر وی کریندے وے، کمنٹس کریندے وے، اساں کمنٹس دا جواب وی ݙتی رہ ویندے دوستیں بھراویں کوں، انشاءاللہ اڳوں تے وی ݙتی رہ ویسوں۔ اساݙے نال دوستو بھراوو تعاون کیتا کرو، اساں تہاݙے ڈی جی خان دے سرائیکی بھرا ہیں، سرائیکی دوست ہیں، ٹھیک ہے نا؟ خاص کر اساݙے ڈی جی خان والے، اساݙے علاقے والے ماشاءاللہ ٻہوں حد کنے زیادہ تعاون کیتی پن۔ مزید وی اڳتے وی تعاون دی اساکوں ضرورت ہے، اساݙے نال تعاون کیتی رہ ونڄو۔ اساں تہاݙے علاقے دی شان ماݨ ہیں، اساں تہاݙے علاقے دے نامور بݨ ویسوں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ تہاݙا وی ناں روشن تھیسی، اساݙا وی ناں روشن تھیسی۔ اڄ دا ولاگ کریندے پئے اینڈ، اڳلے نویں ولاگ اچ تہاکوں یاد کریسوں انشاءاللہ اللہ دے حکم دے نال۔ السلام علیکم۔